گؤره مسیحیت نه‌دیر؟ مسیحی اولماق نه‌دیر؟ بو سؤال چوخ مهمدور. نه‌اینکی مسیحیتین باشقا مذهبلر کیمی واجباتی یوخدور، چوخ اینسانلار اونو راحت بیر دین گمان ائدیرلر. دئییرلر، آرتیق سحر ائرکن شیرین یوخودان قالخیب او بومبو سویونان دستماز آلمالی دئییلسیز. یا دا رمضان آیی او باشلاندان افطارا کیمی آج قالمالی دئییلسیز. بعضی واختلار باشقا شئیلر ده دئییلیر. مثلا، بختورسیز مسیحیلره: دینیزده عرق ایچمه‌یه آزادسیز. چوخ آدام وار کی، اسماً مسیحی اؤلکه‌لرین باشقا میللتلره ائتدیگی ظلملرینی گؤردوکده، مسیحیتی یالان بیر دین دوشونوب اونا اینانمیرلار. بعضی آداملار اوچون ده مسیحیت ظالملاری سئون بیر دیندیر. چونکی عیسی پیرولرینه ساواشماق یوخ، صلح و باریش درسی وئریر. انقلابی آداملارین بوندان ائله ده خوشلاری گلمیر. آمما عزیزلریم، مسیحیت نه راحت بیر دیندیر، نه ده ظالملارین دینی. مسیحیت عرق ایچمه‌یه ده اجازه وئرمیر. چونکی اونا احتیاج گؤرمور. بیر باخیشدا مسیحیت بیر دین دئییل. قویون گؤرک، عیسی مسیحین نظرینده مسیحی بیر آدام کیمدیر؟ عیسی بو باره‌ده نه دئییر؟ قولاق آسین. «اگر کیمسه ایسته‌ییر منیم دالیمجا گلسین، گرک اؤزونو انکار ائدیب چارمیخینی گؤتورسون و منیم دالیمجا گلسین.» بیلیرسینیز، اینسانلار نه اوچون مسیحیت حاقیندا بئله دوشونورلر؟ چونکی عیسی‌نین حاقیندا مختلف نظرلر وار. عیسایا گؤره مسیحی آدام او آدامدیر کی، اؤز نفسینی انکار ائدیر و حاضردیر اونون یولوندا جانیندان دا کئچسین. عیسی اونون آردینجا گلن آداملاری دار بیر یولا هدایت ائدیر. عیسی دئییر: «دونیانین یولو گئنیشدیر و اوندا گئدنلر ساییسیز. آمما بو یولون آخیری اؤلومه یئتیشیر.» عیسی بویورور: «منیم یولوم دار بیر یولدور و اوندا گئدنلر ائله ده چوخ دئییللر. لاکین بو یولون آخیریدیر کی، حیاتا یئتیشیر.» چوخ آداملار اؤزلرینی مسیحی بیلیرلر. آمما نه دئییم کی، گئنیش یولدا گئدیرلر، دونیانین یولوندا. اؤزوموزه نه آد قویوروق قویاق، بو یول بیزی اؤلومدن باشقا هئچ بیر یئره یئتیرمز. بیلیرسینیز، عیسی بو سؤزو نه واخت دئدی؟ عیسی شاگردلری ایله فیلیپی قیصریه‌سینین کندلری طرفینه یولا دوشدو. یولدا شاگردلردن سوروشوب اونلارا دئدی: «خالق منیم کیم اولدوغومو دئییر؟» شاگردلر جاواب وئردیلر: «تعمید وئرن یحیی، بعضی آداملار ایلیا و اؤزگه‌لری ده پیغمبرلردن بیری.» عیسی اونلارین اؤزوندن سوروشدو: «سیز منیم کیم اولدوغومو دئییرسینیز؟» پطرس اونا جاواب وئریب دئدی: «سن مسیحسن.» باشقا بیر سؤزده، سن تاری طرفیندن گؤزله‌دیگیمیز او پادشاهسان، سن موعود اولان قورتاریجیسان، سن ربسن. بو عیسی اوچون البته کی، چوخ گؤزل بیر زامان ایمیش. چونکی پطرس اونون حقیقتاً کیم اولدوغونو دئییردی. پطرس بو سؤزلر ایله گؤستریردی کی، عیسی‌نین حقیقتاً کیم اولدوغونو باشا دوشوب. پطرس دئییردی: «سن پیغمبردن داها دا آرتیقسان، سن بیر دین قوروجوسوندان داها دا آرتیقسان، سن ابدی تاری‌نین اوغلوسان.» پطرسون بو اعترافی ائله باعث اولدو کی، عیسی اونلارلا لاپ مهم بیر شئیدن دانیشسین. اونا نئجه حقیقی پیرو اولماقدان. عیسی اونلارا دئدی کی، اونون توتوقلانماسی، عذاب چکمه‌سی و چارمیخ اوستونده اؤلمه‌سی لازیمدیر. پطرس بو سؤزو ائشیتدیکده ائتدیگی بوتون اعترافی یاددان چیخاردیر و اونون سؤزونه مخالف چیخیر. دئییر: «یوخ، یا رب، بئله بیر ایش اصلا اولا بیلمز.» و عیسی ائله بورادادیر کی، مسیحی اینسانین نئجه بیر آدام اولماغیندان دانیشیر. «اگر کیمسه ایسته‌ییر منیم دالیمجا گلسین، گرک اؤزونو انکار ائدیب چارمیخینی گؤتورسون و منیم دالیمجا گلسین. چونکی جانینی قورتارماق ایسته‌ین هر کس اونو هلاک ائده‌جک. آمما کیم جانینی مندن اؤترو و انجیلدن اؤترو الدن وئرسه، اونو قورتاراجاقدیر.» عیسی شاگردلرین بو اعترافیندان حظ آپاردی. آمما ایسته‌ییردی کی، اونلار نه دئدیکلرینی یاخشی آنلاسینلار. بیز اینسانلار چوخ زامانلار دوغرو سؤزلر چوخ دئییریک. لاکین اونلارین دوغرودان نه معناسی اولدوغونو آنلامیریق. بیز اینسانلار سئودیگیمیز آداملاری دائم قهرمان صورتینده گؤروروک. و بئله بیر تصویرین آرادان گئتمه‌سینه اصلا راضی دئییلیک. اونون اوچوندور ده کی، عیسی مسیحدن فرقلی تصویرلریمیز وار. آمما عیسی اونا پیرو اولانلاردان ایسته‌ییر کی، نه یولدا او اؤزو گئدیر، اونلار دا او یولدا گئتسینلر. عیسی‌نین نظرینده اونا پیرو اولماق، دوغرو بیر مسیحی اولماق، یعنی بو کی، نفسیمیزی انکار ائدک. اؤزوموزدن، اؤز ایسته‌دیکلریمیزدن کئچک. عیسی اوچون چارمیخین بئله بیر معناسی وار ایدی. عیسی چارمیخین عذابینی اؤزو اوچون تحمل ائتمه‌دی. بیزیم اوچون تحمل ائتدی. مسیحی بیر آداما دا، عزیزلریم، عیسی‌نین آردینجا گئتمه‌یین گرک بئله بیر معناسی اولسون. نفسیمیزی انکار ائتمک، یعنی بو کی، حیاتیمیزین مرکزی آرتیق بیز اؤزوموز اولمایاق. اؤز ایسته‌دیکلریمیز اولماسین، اؤز هاوا هوسلریمیز اولماسین. پروردگار اولسون. اونون ایسته‌دیکلری اولسون. نئجه کی، عیسی مسیحه ده بئله ایدی. بیز اینسانلار مادام کی، اؤز ایسته‌دیکلریمیزه یوخ دئمه‌میشیک، تاری‌نین ایسته‌دیگینه بلی دئیه بیلمه‌ریک. عیسی بویورور، چارمیخینی گؤتورسون. مومکوندور، ایندی بو سؤز بیزه بیر آز معناسیز گؤرونسون. آمما عیسی‌نین زامانیندا اونلارا معناسیز دئییلدی. عیسی‌نین زامانیندا فلسطین اؤلکه‌سینده اگر بیر آدامی گؤرسه‌یدین کی، چارمیخ داشیییر، درحال آنلایاردین کی، بو آدام اؤلدورولمه‌یه آپاریلیر. و اعدام یئرینه یئتیشدیکده چیینینده داشیدیغی چارمیخ اوستونه ائله آسیلیب اونا میخلاناجاق. عیسی ایسته‌میردی کی، اؤز ایسته‌دیگینی یئرینه یئتیرسین. اونون بوتون ایسته‌دیگی بو ایدی کی، آتا پروردگارین ایسته‌دیگینی یئرینه یئتیرسین. و بو آماج، آتا پروردگارین ایسته‌دیگینی یئرینه یئتیرمک، اونون چارمیخا چکیلمه‌سینه ختم اولدو. او آداملار کی، دوغرو بیر شکیلده عیسایا پیرودیلر، اونلار اوچون ده لازیمدیر کی، اؤز نفسلرینی، اؤز ایسته‌دیکلرینی انکار ائدیب عیسی‌نین آردینجا گئتسینلر و بونو بیلسینلر کی، بو یول بلکه ده اؤلومه ختم اولسون. ایندی گؤرورسونوز، حقیقی مسیحی‌لرین ساییسی نه اوچون آزدیر؟ ایندی گؤرورسونوز، نه اوچون هر مسیحی‌یم دئین آدام نییه مسیحی دئییل؟ مسیحی اولماق، یعنی عیسی‌نین شاگردی اولماق. عیسی‌نین شاگردی اولماق دا، یعنی اؤزوموزدن کئچمک و باشقا بیر آدام اوچون یاشاماق. و حتی او باشقا آدام اوچون اؤلمک، یعنی تاری اوچون. ایندی بورادا بیلیرم کی، بو سؤالینان راستلاشیریق. اگر بو یول بو قدر چتیندیر، نه اوچون بس من عیسی‌نین آردینجا گئدیم؟ اگر عیسایا پیرو اولماق بو قدر چتیندیر، نه اوچون اونا پیرو اولوم؟ عیسی بو سؤالا بئله جاواب وئریر: مندن و انجیلدن اؤترو. باشقا بیر سؤزده، عیسی اونون آردینجا گئدنلره بئله دئییر: منه اعتماد ائتدیگین اوچون بو ایشی اونون اوچون ائت کی، دونیا منیم و منیم اونلارا اولان سئوگیمی آنلاسین. قارداشیم، باجیم، سن ده عیسی‌نین آردینجا گله بیلرسن. اونون آردینجا گئتمک، گؤرورسن کی، ائله ده راحت دئییل. آمما عیسی بونون آخیریندا گؤرسه‌دیر. او ایسته‌میر کی، اونون دالینجا گئدنلر گؤزو باغلی اونا پیرو اولسونلار. عیسی بویورور: قارداشیم، باجیم، بو یول دار یولدور. چتیندیر. آمما بیل کی، آنجاق بو یولدور کی، آخیری حیاتا یئتیشیر. اولار کی، سن باشقا دینلره عقیده باغلایاسان، اولار کی، مختلف فلسفه‌لر آردینجا گئده‌سن، اونلار سندن ایسته‌میرلر کی، نفسینی انکار ائده‌سن. چارمیخینی چیینینه گؤتوروب بئله‌جه اونا پیرو اولاسان. اونلارین یولو دار یوخ، داها دا گئنیشدیر. مینلر اینسان بو یولدا گئدیر. آمما، عزیزیم، قویما آداملارین چوخلوغو سنی آلداتسین. بو یولون آخیری اؤلومدور. بلی، مسیحیت راحت بیر دین دئییل. نفسینی انکار ائتمه‌میش اینسان عیسایا پیرو اولا بیلمز. مسیحی بیر آدام دائم اؤز ایسته‌دیکلرینه یوخ دئییر کی، بئله‌جه تارینین ایسته‌دیگینه بلی دئسین. نئجه کی، قاباقدا دئدیم، مسیحیت دین دئییل، سئوگی ناغیلیدیر. اینسان اگر تارینین سئوگیسی اوره‌یینده اولماسا، نئجه بو دار یولدا گئده بیلر؟ اینسان اگر تارینین اونا ائتدیگی محبتینی آنلاماسا، نفسینه نئجه یوخ دئیه بیلر؟ مسیحیت سئوگی ناغیلیدیر. تارینین اینسانا اولان سئوگیسی و اینسانین تاری‌یا اولان سئوگیسی.